هاڻ گذارش ڪبي سائين حبيب متو کي ته اچي پنهنجو شعر ٻڌائين. سائين حبيب متو. مهرباني آغا ظفر صاحب. سڀني حاضرين محفل کي السلام عليڪم. غزل عرض آ. بندوق ۽ تلوار نه تڪرار تي سوچو. بندوق ۽ تلوار نه تڪرار تي سوچو. ڪنهن پيٽ بکي ٻار ۽ لاچار تي سوچو. بندوق ۽ تلوار نه تڪرار تي سوچو. ڪنهن پيٽ بکي ٻار ۽ لاچار تي سوچو. دنيا جي نصابن کي ڪتابن ۾ سمائي تعليم جي معيار ۽ معمار تي سوچو. اندر جي اداسائي نراسائي کي ٽوڙيو. اندر جي اداسائي نراسائي کي ٽوڙيو هڪ ٻئي جي لهو سار ۽ سهڪار تي سوچو. ڌرتيء جي ڌڻين ساڻ عقوبت ۽ عداوت. ڌرتيء جي ڌڻين ساڻ عقوبت ۽ عداوت دشمن جي ڪيل وار ۽ ڪردار تي سوچو. سرسبز ڪري سنڌ ڪيو کيت گلابي. سرسبز ڪري سنڌ ڪيو کيت گلابي هر واٽ جي مهڪار ۽ وڻڪار تي سوچو. بندوق نه تلوار ۽ تڪرار تي سوچو، ڪنهن ٻيٽ بکي ٻار ۽ لاچار تي سوچو، نفرت کي وجهي ونگ ڪيو قيد متو اڄ، ڪنهن پاپ جي زردار ۽ سردار تي سوچو، بندوق ۽ تلوار ۽ تڪرار تي سوچو، ڪنهن پيٽ بکي ٻار ۽ لاچار.